اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم۔ تیسری شعبان المعظم کا دن، ولادت بسعادت امام حسین علیہ السلام عالم اسلام کو بالخصوص صاحب العصر والزمان کی خدمت میں ہدیہ تبریک پیش کرتے ہیں۔ تیسری شعبان کا دن یہ بڑا بابرکت دن ہے۔ شیخ نے مصباح میں فرمایا کہ اس روز امام حسین علیہ السلام کی ولادت ہوئی۔ نیز امام عسکری علیہ السلام کے وکیل قاسم بن علا ہمدانی کی طرف سے فرمان جاری ہوا کہ بروز جمعرات 3 شعبان کو امام حسین علیہ السلام کی ولادت بسعادت ہوئی، پس اس دن روزہ رکھو اور یہ دعا پڑھو: اللہم انی اسألک بحق مولود فی ھذا یوم الموعود بشہادتہ قبل استحلالہ وولادت وقت السماء ومن فیہا والارض ومن علیہا ولما یتعلی بطیہا قتیل الابرت وسید الاسرت الممدود بالنصرت یوم القرت المعوذ من قتلہ ان الائمۃ من نسلہ والشفاء فی تربتہ والفوز معہ فی اوبت والأوصياء من إترته بعد قائمهم وغيبته حتى يدرك الأوتار ويسعر السار ويرضون الجبار ويكونوا خير أنصار صلى الله عليهم مع اختلاف الليل والنهار اللهم فبحقهم إليك توسلوا وأسألوا سؤالا معترفين مسيئين إلى نفسه بما فرط في يومه وأمسه يسألك العصمة إلى محل الرمس اللهم فصل على محمد وعترته وحشرنا في زمرته وبوئنا معه دار الكرامة ومحل الإقامة اللهم وكما أكرمتنا بمعرفته فأكرمنا بزلفته وارزقنا مرافقته وسابقته وجعلنا ممن يسلم لأمره ويكثر الصلاة عليه عند ذكره وعلى جميع أوصيائه وأهل أصفيائه الممدودين منك بالعدد 12 النجوم الظهر والحجج على جميع البشر اللهم وهب لنا في هذا اليوم خير موهبة وأنجح لنا فيه كل طلبة كما وهبت الحسين لمحمد جده وآل فطرس بمهده فنحن عاجزون بقبره من بعده نشهد تربته وننتظر اوبته آمین رب العالمین۔ اب امام حسین علیہ السلام کی وہ دعا کہ جو عاشورہ کے دن امام علیہ السلام نے پڑھی جب دشمنوں نے چاروں طرف سے آپ کو گھیرا ہوا تھا۔ اللہم انت متعالی المکان عظیم الجبروت شدید المحال غنی عن الخلائق عریض الکبریاء
قادر علی ما تشاء قریب الرحمت صادق الوعد سابق النعمت حسن البلاء قریب اذا دعیت محیط بما خلقت قابل التوبة لمن تاب إليك قادر على ما أردت مدرك ما طلبت وشكور إذا شكرت وذكور إذا ذكرت أدعوك محتاجا وأرغب إليك فقيرا فأفزع إليك خائفا وأبكي إليك مكروبا وأستعين بك ضعيف وأتوكل إليك كافي واحكم بيننا وبين قومنا فإنهم غرونا وخدعونا وخذلونا وغدروا بنا وقتلونا ونحن عترة نبيك وولد حبيبك محمد بن عبد الله الذي اصطفيته بالرسالة وأتمنته على وحيك فاجعل لنا من أمرنا فرجا ومخرجا برحمتك يا أرحم الراحمين اللهم صل على محمد وآل محمد۔ ابن عیاش کہتے ہیں کہ میں نے حسین بن علی بن سفیان سے سنا کہ امام جعفر صادق علیہ السلام اسی دعا کو 3 شعبان المعظم کو تلاوت کیا کرتے تھے۔ خداوند متعال ہماری ان عبادات کو شرف قبولیت عطا فرمائے۔